Hazreti Musa aleyhissalatu vesselam arz kılın. Bu kadar sıra nasıl ki kaht atmanın mevın tahcı ala. Tabi Rabbin man. Dönün ya Rabbi idha sa'alaka sa'ilun mada tadun. Lepun mi aynı Rabbo yel el dünya yi torku şa'alo karam suçu tor cevap divan tışı bozan. Mother Rabba Shina sit karan alo kasman ju bozan. When you want the When you want the Nepani, agar cha am soy lafti alo karan. Tapan chi mian yu khodaya, tapan sura bai mian want the ya shuk te istor di van java. Ite so alo chi karan, chikya shi el di van? Java. Dinu sari chikya shi el di van? Java. Mian want the rabat chikya java. Allah Allah Rabbi Tariq Mian Buzarga Rabbi Tariq Mian Jawana Gandhar Parjo Nau Jawano Deen Daro Mubarak Umat Amdunas Musa Alayhi Salaam Rabbi Nyamant Jain Tarbh Kya Jawab Atar Subod Nai Hai Lukas Kya Shutora Antar Mantar Tivin Sari Ya Allah Ya Allah Tore Kya Manu Rabbi Nyamant Yaman Manahat Zaman Manan Kya Manan Kya بوز کھا بگیا چھو سک مانا سبحان اللہ قال اقول لبیک دنیا مسے چھدا بن میں خدایا بسس یور دپن میں بندا مگ بہ چھ صحیح ہے زبان مترف کرو سبحان اللہ تعریف سبحان اللہ مے ون تمہ سات کیا چھ یت ون دس بس دپن میان بند بس ٹھیک موسیٰ پیغمبر بدلو سوال سمجھ آو کہ تھوڑا کرنس تم کی دبن تھل سا اگر ز عام بند چھ مگر چھ چھ یس تور دپن میان بندو منگ بچھ صحیح خیر مے ون کھنا خبر نیکس خطر بدل خبر تو تم سات کیا چھک سو تور ونن قال قول
لبيك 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 تنس عام غير وعلم جو دبن طي جو سو أجل بهادر روز درسو دبن جد جو سي أجل بهادر نيكو كارست جو دبن جد جو سي أجل بهادر مگر يطي قناقار جو مغن تمس جو دبن مانگ مانگ قناقار ظلمت میانی کیمن یچمنا ظلمت یچمنا روش ربا اکچو غلط کامی کران اکچو گنہج کامی کران بیچرے تا دبن چشای ترے لگی حاجر دن عمر صوبا چگیو روی جمس ربا میمن سکیا رچو کمیس منن چشای ترے لگی حاجر دبن کر کیا کر کیا آجو یہ گنہ کار مگر بیچوک ناس لولک مسئلہ یہ محبت کا مسئلہ یہ پیار کا مسئلہ چہ شی لو کرن زا کے پاک اللہ کریمہ میں گنا گارس کیا چھت یوت کو مت کلو سلوز یوت تا کیا چھ تو من کو من بشے نہیں تھی تو من گوس کا تو من اس نے شی تیوت سیر سبحان اللہ سبحان اللہ دپن نیکو کارن پنن نمازن پہ بروس نیکو کارن پنن قیامن پہ بروس نیکو کارن پنس تحجدس پہ بروس نیکو کارن پنس چاستس پہ بروس نیکو کارن پنن روزن پہ بروس نیکو کارن پنن قیامن پہ بروس نیکو کارن پنس تلاوتس پہ بروس محض گنہ گار یمن محض میس رحمتس پہ بروس محض گنہ گار یمس میان رحمت بروس میان رب ون پانے ٹوڑ گس گھس مے آسن یم سان نمازن ہند بروس کن یمس میان ذات بروس دے چھ آواد کورمت دپن باقی ما گس کا رسوا مگر ژ دمے رسوا گس نگے